منتوار واجہ محمد یوسف صاحب، نثار ابراہیم صاحب، تئی ہم لک منت۔ بیسٹ بیٹسمین کہ آیا 700 ءَ چہ برز رن بنائینتا۔ بشارت یوسف۔ منتوار حفیظ یوسف۔ شما حیاتا دزبندی کنیں کہ دیما بیتیں۔ اے مئے ٹورنامنٹ ءِ بیسٹ بولر کہ آیا گیشتر وکٹ گپتا، سلمان پدا۔ منتوار بہار تئی۔ نوں ما زاہد صاحب ءَ ریکویسٹ کنیں کمو دیما برو۔ مرچیگیں نہ بلکہ جوانیں بیٹنگ، جوانیں بولنگ، جوانیں fielding, main of the series Musharraf یوسف۔ تا زاہد صاحب ءِ دستا ٹرافی وصول کن۔ منتوار زاہد صاحب۔ مرچی مئے مین آف the match کہ آیا 16 بالا 60 رن، 60 و چیزی رن بنائینتگا۔ جہانزیب ایوب دستا وتی شیلڈ دست بگی، مین آف the match Salman پدا۔ نوں ما آرداتگی ٹیم کیپٹن ءَ دزبندی کنیں بیت قیوم ٹرافی ءَ دست بگی۔ مشرف بیٹنگ نہ چلا گو انگا 186 جوڑ بوگ، ایشی بارے تو چیز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش ما مشرف یوسف و آئی ٹیم ءَ مبارکباد دیاں کہ آ باز جوانیں لیب پیش داشت و آیاں مرچی مئے لیگ فائنل وتی ناما کو۔ کیپٹن تئی گپ بجا ہے چورا مشرف یوسف چونکہ ما شما درا سرپد ایں، مرچی دورا تحصیل تمپ ءِ شرتریں کھلاڑی ما ایرا گوشت کہ بیٹنگ بارے جوڑ کا۔ اور اے ٹورنامنٹ تا اے لیگا یہ سک شر لیب کتا۔ اور مئے چونا مین ٹارگٹ ہے کہ آؤٹ بھی بلے مئے منی خیالا لیب مرچی شکست دیگہ مستریں سبب مئے سیم چارمی و پنچمی نمبر بالر تا۔ مئے بولر وہاب داد کہ استے مرچی یا ایمرجنسی روگی کوئٹہ آ شد۔ چونکہ گوستگیں میچ ءَ مئے چار وکٹ گپتگ تی اور عمران حاصل انجری بوگا تو آخری دوئیں اوور ءَ منی خیالا 50 و چیزی رن ات، 16 اوور ءَ ما چنتی اسکور داشتگا۔ تو ای مئے کسے مستریں سبب منی خیالا لیب ءِ ہارتگی ہمیشی۔ بیسٹ آف لک وارث صاحب، منت کنگی، باقی ما دعا کنیں کہ عمران حاصل جلدی وش بی، پدا ٹیم کم بیک بکن، باقی ایشی کہ ٹیم کم بیک بعد انشاءاللہ نیکسٹ ٹائم۔ بار گوشت میں۔ منا؟ بگن مستی۔ آواز کم بچے۔ ہاں۔ کم صبر۔ ہاں، مرچی میچ کہ لیگ میچ یا ٹیمانی، ٹیما لیب مرچی کٹے، چون اندر تو ٹیما؟ منی ایشی کہ سر باہر گپی جنگا کہ مئے بالر ناکام تا، مئے بالر کمزور تا، اے مسئلہ استا، مسئلہ استا۔ اچھا۔ من گوشاں یک گپی بجن کہ مئے قابلیت ہوں بیان بکن نا۔ ہاں، گندے تئی بالر شر بوتگا، مئے سنگت چدو شتر قابل بوتگا نا۔ تئی یعنی کہ مشرف وڑیں بیٹسمین توکا لیبا بوتا، سلمان وڑیں بولر مارا گون بوتا۔ درو شریں شوقیں پلیئر بوتگاں۔ پمیشکا گیشتریں محنت ءِ وجہ مئے سوبمندی بوتا۔ انو مزید تئی ٹیم بہتری کاں دیم۔ چدو گیشتر انشاءاللہ محنت کاں، پریکٹس ءَ مضبوط تر کاں، وتی محنتاں گیشتر، پلاننگاں گیشتر کاں، شتر لیب کاں انشاءاللہ۔ منت وار۔ سلامت بات ئے سر۔ ارے مانا چائے بدے، منی۔ آؤ مہربانی، چائے، چاہ۔ چاہ نہ ورے؟ مہربانی۔ بو۔ آیا تن تنا کٹے؟ کٹتی نہ کٹتی؟ کٹتی، ارے۔ چو تو برتی کٹتی؟ کٹتی، آسیہ آباد برگ بو نا۔ آسیہ آباد برگ بو؟ آسیہ آباد برگ بو۔ استوپے چوکا۔ پنچ شنبے چوکا؟ استوپے با۔ استوپے چوکا چو کٹے؟ ہاں۔ آیا تنا کٹے؟ بعد واقعی۔ ہاں؟ بلے پل آباد ٹیم شر لیب کو۔ ہاں درجہ پل آباد ٹیم چون لیب کو؟ ادھر اللہ ولی ہیں، اس مشارف چون کٹ۔ ما وتی آخری ویڈیو بنانی۔ سعید، تو بچا ترا وحید چاری بیچارہ۔ تو زای منی زن چی، چی؟ مولا۔ عاقل تئی نابودی مقصد۔ آئیے 16 بال 60 رن۔ ابھی گپی نا، چو۔ اس میں مسئلہ ہمیشی کہ کیمرہ ہمارا الرجی۔ وہ اچھی وقت۔